سي نبيل، اكيد النجم باش يستعمل ورقة غياب المساكني، والترجي باش يستعمل ورقة حضور الجمهور المحلي اللي باش يكون عنده تاثير كبير في اللقاء. احنا باش نستعملوا معناها اوراقنا اللي متعودين نربحوا بها، اللي مستانسين نربحوا بها. صحيح ان ورقة المساكني معناها كانت ديما ورقة رابحه بالنسبة لنا احنا. C'est un joueur très important pour l'Espérance، pour l'animation offensive، pour la finition في l'Espérance. اذا كان ما يكونش موجود في l'assist، يكون موجود معناها في التمركيه. Donc c'est très important. On va essayer de jouer notre jeu et faire avec l'absence نتاع يوسف المساكني. نتاعو باش يكون البليلي؟ Je ne sais pas encore. Je ne me suis pas encore décidé. انت قلت بليلي ما ينجمش يشد اكثر من 70 دقيقه، il n'est pas 100% physiquement. Je ne me suis pas encore décidé. Je ne me suis pas encore décidé. نجم يكون البلايلي، نجم يكون ادريس المحيرسي، نجم يكون وجدي بوعزي. عندي برشا، نجم يكون العياري، beaucoup de solutions عندي. بالنسبة للنجم، كيفاش راهي نجم يفاجئ الترجي؟ L'Étoile، كيما قلت، c'est une grande équipe, elle reste une grande équipe. هذه c'est une grande compétition, c'est la Champions League. L'Étoile معناها elle va tout faire باش تجي معناها تروح لسوسة ب résultat positif. À nous معناها d'imposer notre jeu، notre style في رادس، في حومتنا، معناها في ال terrain نتاعنا، و de gagner ce match-là. بالنسبة للثنائي الزويغي والراقد، مش يكون حاضر الماتش هذا؟ لا لا، مازالوا ال recrutement نتاعهم صاروا الجمعة هذه، donc عندهم مده متغيبين، لازم يحضروهم physiquement، وان شاء الله من بعد بشوية بشوية يقع اقحامهم معناها في المجموعة. Conférence de presse تاع منذر الكبير اليوم في الليل، كلمة كنت تحب توصلها للمنذر الكبير؟ ان شاء الله ربي معاهم، bonne chance، ربي معاهم، ربي معانا، que le meilleur gagne، c'est tout ce que je peux dire.